میکوں ٻولݨ دا ݙا ایویں آندے وے بھائی۔ میں ہݨ ایویں ہولے ہولے ٻولیندا ویساں، تساں ایویں چپ کر تے ایویں سݨدے ونڄائے، چس چیندے ونڄائے۔ نہ، اے میری مجبوری ہے، اے میری مجبوری ہے، نہ، اے میری مجبوری ہے۔ اے تساں ہولے ہولے تساں میکوں ہنڈدا تے ݙیکھو۔ انشاءاللہ ول کتھاؤں نہ کتھاؤں اساں پہنچ آسوں۔ اصل دے نا گݙی چنڳی او نہیں ہوندی جیڑھی ہکی لنگ ایکسیلیٹر دے زور رکھوا۔ او ذری اساں پہلے انجن کوں ݙیکھݨا چاہنے ہیں، بھئی اے چھکڑے جو ٻیٹھے نے، چوکھا لوڈ برداشت کرے۔ تساں ایویں ہولے ہولے میرے نال ٹرسو، اٻالے نہ تھیوݨ لڳے کرو۔ اے بعد وچ ول تساں آکھسو، اوئے ساؤنڈ آلیا، ہولا ہتھ رکھ، ہݨ تاں مولوی ٻاہر آندے۔ تساں ذری پریشان نہ تھئے کرو، تساں ذری بندے کوں ٹرݨ ݙتا کرو، ݙٹھݨ کے نہ دے کرو۔ اے جیڑھی اصل مشین ہوندی ہے نا، یعنی اوریجنل جیڑھی کوالٹی دی مشین ہوندی ہے نا، او اٹھیندی ہولے ہولے ہے تے چلدی ہولے ہولے ہے تے منزل تک بندے کوں ٹھیک ٹھاک پہنچیندی ہے۔ تے جیڑھے مولوی ہوندے نا مختلف مزاج دے، تساں ہݨ تہاکوں میں اتنا تاں نہیں سی آکھ سڳدے، مگر کیا کراں، ہݨ تہاݙا دماغ جو ایہو جیہاں تہاکوں سمجھاوݨ ہے تے ایہو جیہاں دماغ نال پہنچی۔ مگر اے ول اے جیڑھے اساں لوگ ہونے نا، اساں کوشش کرنے تھڈوں اساں زور کہیں نہیں سے لیندے، اساں ایویں ہولے ہولے، ہولے ہولے، آہستہ آہستہ مدینے پہنچ وینے، بندے دا پتہ ہی نہیں۔ تساں جتنی دیر تک ٻاہوݨے، تساں ایویں قرآن والے پاسے توجہ کیتی رکھائے۔ میں کوشش کریساں، سادات کرام، علماء دے قدماں پاکاں توں برکت حاصل کر تے میں تہاݙے 1 گھنٹے دی قیمت میں تہاکوں ݙے تاں نہیں سڳدا، چکا تاں نہیں سڳدا، کیونکہ تساں میکوں وقت ݙیسو 1 گھنٹہ، اور 1 گھنٹہ اگر تساں میکوں وقت ݙیو، میں تہاݙے 1 گھنٹے دے اندر اگر میں تہاکوں کوئی ٻئی ڳالھ ݙیساں چا، تاں میرے خیال ہے میرے کول تاں پچھا ویسی۔ جواب تاں گھدا ویسی، میرے کول تاں پوچھ گچھ تھئی ویسی۔ 1 گھنٹہ تیکوں بندیاں ݙتا ہئی، تے 1 گھنٹہ انہاں نے ݙتا، 100 بندہ ٻیٹھا ہئی، 100 گھنٹہ تیݙے ذمے ہئی۔ ݙسا محمد دے غلاماں دے دامن وچ کیا پاتا؟ میں اپݨی زندگی دا جواب نہیں ݙے سڳدا، بندیاں دا جواب کیویں ݙیساں؟ میں کوشش کریساں جتنی دیر تک کھڑساں، یا قرآن والے ورقے ولائی رکھسوں یا محمد دے فرمان والے ورقے۔ اور اللہ کریم ذات پاک اپݨی مقدس کتاب قرآن مجید ہے کیا فرمایا؟ فرمایا، تیکوں بݨاوݨ واسطے وقت لڳے۔ اللہ چوکھا وقت لڳے۔ فرمایا، کجھ ٻال ایہو جہے ہن جیڑھے 7 ماہ اچ ہی ڄم پوندن، کجھ ایہو جہے 8 ماہ اچ ہی ڄم پوندن، ورنہ جیڑھی ہک حد ہے نا، او 9 ماہ دی ہے۔ پر اللہ دی قسم ہے، چس والا ہک جملہ چا ݙیواں چا ول میں اڳاں ٹر پونا۔ ہک ٻال ایہو جیہاں ہے جیڑھا 6 مہینے اچ ہی ڄمے وے۔ ہائے، ہائے، ہائے۔ ہک ٻال ایسا ہے جیڑھا 6 ماہ اچ ہی ڄمے۔ سارے گائناکالوجسٹ، سارے ٻال ڄماوݨ والے ڈاکٹر، سارے روندے ٻیٹھن۔ انہاں آکھے، اڄ تک ساݙی، اڄ تک ایہو جہی گائنا جواب ݙے ڳئی ہے۔ بھلا 6 ماہ والا ٻال زندہ رہ سڳدے؟ زندگی دا ثبوت ہی کائنی، کیونکہ ڄمݨ دی مدت توں 3 مہینے ٻال پہلے ڄم پئے۔ اے زندہ کیویں رہ سڳدے؟ پر خدا دی قسم، ایں دھرتی دے اتے فاطمۃ الزہرا دی جھولی اچ آوݨ والے حسین دنیا کوں ثابت کر تے ݙسا ݙتا۔ آپ فرمایا، لوگو آؤ، ڄمساں 6 ماہ اچ، زندہ ایہو جیہاں رہساں، قیامت تک کوئی ایہو جیہاں جی تے ݙکھا سڳے حسین۔